پيار مليو. ملي تو سان دل کي قرار مليو، هو قرار مليو، هو مون کي پيار مليو، هو سهڻا تون جو ملي، هو مون کي پيار مليو. ڀريو آ سورن منجهه سڙيو آ، زماني جي نظرن ۾ بلڪل چريو آ. هي اسارو سيٺ باقي سمهيو ائين پيو آ ڄڻ ڪنڌڪوٽ جا ڌاڙيل ماري آيا اٿس. اڄ جيڪا هن سان ڏاڍي ٿي ٿو ڪيان نه هونئن ئي پيارو نوڪر آهيانس قرآن ڪجهه نه ڪندو آ مان کي. اڄ اهڙو سين ڪندومانس جو زندگي ڀر ياد رکندو. نه ويندين مفتاح جان، نه ويندين. مون کي خبر هئي ته جڏهن مان ننڊ ڪندس نه، تون منهنجي کيسي کي ضرور ڌاڙو هڻندين. واهه ڙي واهه صاحب، هي سڄي سنڌ ۾ ڌاڙا لڳا پيا آهن، ڪي سرڪاري ڪي غير سرڪاري، مان رڳو ڪوئي جي ٻرڙ ۾ هٿ وڌو ته ڏوهه ٿيو، قرآن. هيڏي ڙي، مان ڪوئو آهيان. نه نه صاحب، مان تون ڪوئو ڪانه، تون منهنجو سيٺ آن، تون منهنجو سيٺ آن، مان هيٺ آن، قرآن. اڙي ڳالهه ٻڌ، مان اڄ هروڀرو نمونو ڪري اک ٻوٽي سمهيس ته جيئن توکي ٿڏي تي پڪڙي وٺان ڙي. صاحب هڪڙي ڳالهه ته ٻڌ، ملڪ ۾ اڳي ئي هيڏي بيماني وڌي وئي آ، ويتر توهان به ننڊ ۾ بيماني شروع ڪئي آ ڇو؟ انهيء ڪري ملڪ نه هلندو ڇا؟ نه هلندو نه ملڪ، ائين بيماني سان ملڪ هلندو؟ اڙي هلندو ڪيئن؟ تو جهڙا چريا جو ملڪ ۾ وڌي ويا آهن، ملڪ ڪڏهن هلندو؟ چرين تي سائين مانکي هڪڙي ڳالهه ياد اچي وئي، ٻه مايون وڃن پيون، اتي هنن هڪڙو هڪ چريو ڏٺو، مست الست ائين گهمندو پيو وتي، چريو ائين چريا جيئن گهمندا آهن خبر اٿو، مست الست ائين گهمندو پيو وتي، ماين جو ڏٺو هن کي، ڏسي ڪري چيون ڪم جا ماڻهو ته چريا لڳا پيا آهن، ملڪ ڪيئن هلي، قرآن. صحيح ٿو چئي اڙي، اڙي پيرون واقعي صحيح ٿو چئي، ملڪ ترقي ڪرڻ ۾ هي گيهه ڏاڍي ڪئي آ. گيهه انهيء ڪري ڪئي ته ملڪ ۾ پيهه وڌي وئي آ، ماڻهو ماڻهوء جي مٿان چڙهيو پيو آ. سائين ڪيئن ملڪ هلي؟ مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌايان، هي جيڪا ماڻهن پيهه ڪئي آ نه، هي اڃا شڪر ڪر جو اسان وٽ هڪڙي شاديء جو رواج آ، جي عربن وانگر چار چار شاديون هجن نه، ملڪ جي رن ئي رلي وڃي. قرآن. ۽ ملڪ جي رن ڪيئن رلندي آ؟ ملڪ جي رن ڪيئن رلندي؟ هي انڪم سپورٽ ۾ توهان وڃو ته رڳو ذات قطار عورتن جي لڳي پئي آ، ايڏي قطار آ، هل هلان قطار کٽندي ئي ڪونه، رڳو ويچاريون اسان جون مايون بيٺيون آهن قطار ۾ ۽ انهن جا شهپري مرد وري سڄو ڏينهن هوٽل تي ويٺا آهن. اڙي اهي شهپري هوٽلن تي ڇا ٿا ڪن؟ ڌوڙ ٿا پائن سائين، ڌوڙ ٿا پائن. اجي ديوگن جي فلم ختم ٿي ٿئي، گهر وڃن ٿا ته سنيل شيٽي تو لاء وري ويهي ٿا رهن. وري اها ڏسن ٿا، وري هلي وڃن ٿا سني ديول جي فلم ٿي هلي. ايتري قدر چنڪي پانڊي جي فلم به نٿا ڇڏن هي قرآن. جائي چئو. الله واھ جيئن وري سڀ ختم ٿي ٿين فلمون آخر ۾ وري جان جا پٽ ائين اسان جا سنڌي ڌاڙيلن وارا ڊراما ٿا هلن ئي ها جو ڌاڙيلن جا ڊراما جيئن ڏسن ٿا نه. ڊراما ڏسن ٿا ائين ڦوڪبا ٿا وڃن، هيئن ڦوڪبا ٿا وڃن. ڊراما ڏسي هاڻي گهر ٿا اچن. گهر ڏي اچي جيئن ماء ڪراڙي ويٺي آ ان کي ڊس لت ماني ڏي ڙي ڪراڙي. اڙي چريا ماء کي لت ٿو هڻي، ماء کي، ماء آهي ڇا خبر اٿئي؟ اسلام ٿو چوي ته جيڪڏهن تون خدا جو روپ ڏسڻ چاهين ٿو ته صبح جو اٿي ماء جي زيارت ڪر ڇو؟ ڇو ته خدا جي هڪڙي صفت پيدا ڪرڻ واري ماء ۾ موجود آهي. صحيح ٿو چئي ڙي پيرو صحيح ٿو چئي. ڪٽين ٿا سائين هڪ ٻئي کي. ها صحيح ٿو چئي اڳي اهي جيڪي سنڌي چينل کليا ها نه. ڏاڍي دل کي خوشي ٿي وئي. ڏاڍي دل کي خوشي ٿي. هاڻي ته اهي اسان کي انهن سڄي ملڪ ۾ بدنام ڪري ڇڏيو آهي. ها سائين حقيقت ڳالهه اها آهي پنجاب ۾ منير ڊارلنگ کي بدنام ڪيو اسان وارن وري ڌاڙيلن سنڌ کي بدنام ڪيو ڊراما اها ٿي ٻيون ڪهاڻيون لڀن ئي ڪونه ٿيون سائين. اڙي ڳالهه ته ٻڌ، ڪهاڻيون جي ڪينن ڪونهن ته پوء اهي ڊراما ڇو ٿا ڏسو؟ ڪيو نه بائيڪاٽ. بائيڪاٽ سائين تعليم ڪندي آ، ائين ڪيئن بائيڪاٽ ٿيندو؟ تعليم شعور آهي ڪاٿي اسان وٽ صاحب؟ توهان کي خبر آ ڪجهه ٽائيم اڳ مان جيئن گهر کان ٻاهر نڪتم هيئن جو مان ڏسان ته رڳو ماڻهو نڪتا پيا وڃن گهرن مان. ڪي سائين سائيڪلن تي، ڪي موٽر سائيڪلن تي، ڪي جيپن تي. مان چوان چڪر ڇا آهي؟ ڪي پنڌ رڳو ڀڄندا پيا وڃن. مان چيو ڪو انقلاب اچي ويو آ. ڇو ته انهن ٽائيم ڪئنالن وارو مسئلو پيو هلي نه مان چيو سڀ ڌرڻي تي ٿا وڃن. مان به ويومان. مان چيو ڀاء مان به هلندم توهان سان مان به هلندم. مان چيو ڪاڏي هلندين؟ مان ڌرڻي تي هلندم. چيو چيو ڌرڻي تي نٿا وڃون. گڏهن جي گويا اوڏي ٿا وڃون. تون ته اڙي ڇورا صفا ڪامريڊ لڳو پيو آن ٻيو. صاحب ڪامريڊ معنيٰ دوست. هاڻي دوست ٿيڻ ڪا خراب ڳالهه ته ناهي نه. ڪا خراب ڳالهه ڪونهي پر اهو ته ٻڌاء تون بي اي پاس هوندي به اهي نوڪري ڇو نه ڪئي هتي ڇو پيو آن. ائي لي الائي ڇا ياد ڏيارائي ڇڏي. وري ڇا ٿيو. هي نوڪري ڇو ياد ڏيارائي ڇڏي. ٿورو ائين غم جو ماحول ته صاحب پيدا ڪر. ڪڀي خوشي ڪڀي غم. 10 سال سياستدانن جا بوٽ چٽيامانء. 10 سال. پر سائين نه. 10 سال يقين ڪر 10 سال گڏ هومان نه ڪڏهن پالش نه ڪرايان. ايترو چٽيندو هومان ڪڏهن ڪڏهن ائين تري کي به سڙو ڏئي ويندو هومان. پر روز آسرا، اڄ، سڀاڻي، ٻئي ڏينهن، ٽئين ڏينهن، هفتي، مهيني، سال، ٻئي سال، ٽئين سال، چوٿين سال، پنجين سال، ڇهين سال، عمر ئي وئي. صحيح ٿو چئين ڙي، صحيح ٿو چئين. ۽ ان کان پوء ڪجهه ٿيو يا نه ٿيو؟ ڪا شيء نه ٿي سائين. حقيقت ٻڌايان، هي وري جڏهن ووٽ وٺڻ ٿا اچن نه، مزو پوء آ سائين. ها اسان جي لئه پوء آ خبر اٿو. هڪڙو سياستدان مون کي ووٽ مون ڏي وٺڻ آيو، دروازو کڙڪائين، مان جيئن دروازو کوليو مون کي چئي بابا بابا. مان پريشان ٿي ويم، هي ائين ڇو بيٺو آ، هي ائين بيهندو ٿو رهي، چئي بابا بابا. مان کي ياد آيو، مان چيو اليڪشن آ، هي ووٽ وٺڻ جي چڪر ۾ آ، هي جيئن ٻانهون ٻڌي ويو بابا، مان ٽنگ ڏنيمانس، مان چيو هاڻي ٻانهون ڪڍيوسين ته هن کي ٻه ٽي زور به ڏي. هتي زور ڏيارايامانسي، هتي زور ڏيارايامانسي، سڄي جسم تي زور ڏيارائي ٿڪ ٻڪ لاهي وڃي ووٽ ڏنومانس، جيئن ووٽ ڏنم جوان جو پٽ کٽي وئي. جيئن کٽي ويو نه صاحب، کٽڻ کان پوء مان کي ياد آيو هاڻي منسٽر ٿيو آ، مان ويومانس، دروازو وڃي کڙڪايومانس ٽڪ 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 ٽڪ، جيئن دروازو کوليائين مان چيومانس بابا بابا نوڪري بابا. نوڪري اهو ٻڌي هيئن طوطي وانگر اکيون مٽائي نوڪر کي ٿو چئي، لائي پادر هن کي وٺ ته. اڙي هيڏي، هي تون مطلب بي اي پاس هوندي به نوڪري نه ڪري سگهين؟ نه سائين. ۽ مون کي اهو ٻڌاء ته هي اسان جا جيڪي سياستدان آهن، اهي جڏهن اسان جي غريب عوام تي ٽيڪس ٿا هڻن ته اهي سياستدان ڪڇن ئي جهڙي ڀت. صحيح ٿو چئي. صحيح ٿو چئي. ها سائين مان ڳالهه ڪري هيس. ها. سياستدانن وڏو رت ڪيو ٿي. مان ٽائيم نوٽ ڪيو آ سياستدانن کي ڇڏيو تان پنهنجي گهر جي ڳڻ ڪيو ڇوڪري نه آئي ٿو اڃا تان جي. اڙي ڇوڪري اڙي ڇوڪري مون جي ڇائي ٻڌاء اڙي مون واري ڇوڪري زيبي يونيورسٽي اچڻ مان دير ڇو ڪئي آ اڃا. مان ٻڌايانو سائين هوندي ڪنهن عاشق رڪشي ۾ هوندي ڪنهن رڪشي ۾. رکي ويندي زبان آ نڪري ويو آ لفظ. نڪري ويو لفظ سائين بابو جي نه رڪشي ۾ هوندي صاحب. نه اهو اهو عاشق ڇا هيڏي تا اهو عاشق ڇا چئي. مان چيم هي عاشق جاء کي سڃاڻي. ها. او پيسا کائي ويو آ نٿو ڏي. اڙي منهنجا به کائي ويو آ. توهان جا به کائي ويو آ. ها. هٿ ملائي مونکي پڪ ڪرڻي اٿئي پڪ پوليس ۾ آ. ها ها پوليس وارو اٿئي. ها نه سائين. ها هاڻي ٻڌ، ڇڏ چڱ ڇڏ انهن ڳالهين کي، هاڻي تون هتي ائين ڪر جو منهنجي لاء تون چانهه ٺاهي آ ڪا ڪڙڪ دوڌ پتي. ٺيڪ آ. ٺيڪ آ، تيستائين مان جوس پي اچان. صاحب، جوس جي مٿان چانهه نه پيجانء، پٽو ٺاهيندو وڃين. پوء ساڳيو ئي مان کي چوندين هي پٽو وٺي وڃ، جاتي ختم ٿو ٿئي اسپغول وٺي آ. اڙي نٿو پيان نڀاڳا، نٿو پيان. ڊيڄار نه، تون ڦٽ وڃي چانهه وٺي آ. رڳو ٿو پيو ڊيڄاري ڊريڪولا ڪنهن جاء جو. هل. چانهه ڪهڙي ٺاهيائين؟ دوڌ پتي ڪڙڪ. دوڌ پتي؟ ها. گرين ٽي پي سنهو به ٿي. رڳو مغز هڻندو آ پيرو به. ائي نڀاڳا چيلي ڀڃي وڌئي ڙي نڀاڳا چيلي ڀڃي وڌئي. چاچا پاڻ ته چئي ته هٿ ڪڍ مان هٿ ڪڍيو. اڙي تون مون کي ايڏو زور سان ڀاڪر ڇو وڌو؟ چاچا ڏاڍو وقت ٿيو هيو سڪ به لڳي چاچو آن ان جي ڪري مان ڀاڪر ڀري سڪ لاٿي ويجهي کان ديدار ڪيو باقي اڌ رهيل آ متان ڄاڻ ٿئي. مان سڀ سمجهان ٿو پٽ مان سڀ سمجهان ٿو. ڪا شيء نه ٿيندئي ابا. ڇو؟ ڪا شيء نه ٿيندئي. مون واري ڌيء زيبي مڃي ئي ڪونه ٿي ڙي. چاچا آخر مون ۾ خرابي ڪهڙي آ جو زيبي مڃي ڪونه ٿي؟ خرابي؟ تون ننهن کان چوٽيء تائين رڳو خرابي آ. پٽ وڏي فلم آ باقي. فلم؟ ها. اهو چاچا سئنيما واري 35 ايم ايم يا 70 ايم ايم؟ اڙي تو وارو ٻوٿاٽ شريف منهنجي ڌيء کي نه ٿو وڻي. ها جي پئسن تي مٽجي ته هي ٻوٿاٽ مٽائي اچان پر مان ڇا ڪيان؟ اڙي رمون مان توکي ٻڌايان ٿو ته مون واري ڌيء تو وارو نالو ٿي ٻڌي نه رمضان عرف رمون ته ائين ننهن کان چوٽيء تائين هي تپي ٿي وڃي صفا ائين. تپي ٿي وڃي. ها. چاچا تو واري ڌيء آ تئو آ جو تپي ٿي وڃي. پوء سڏ ڪريس ٻه ٽي ڇنڊا هڻانس تپي متان ٿري پئي. اهو ٻڌ چاچا تو واري ڌيء ايڏي ڪاري ته ناهي جو ان کي تئو ٿو چئين. اڙي انگريز جي ڌيء به ته ناهي نه. پوء پڪ سنڌي فلمن جي هيروئنن وانگر مشڪي هوندي. سندس چپ چڪوريء وانگر، اکيون عشرت وانگر، ڪن ڪرن وانگر ۽ سونهن سيدا وانگر اٿس. بس چاچا، مان کي ٻيو ڪجهه نه کپي. مون کي هاڻي زيبي کپي، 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 اصل کپي. کپي، کپي، کپي ڪري ڙي نڀاڳو اڌ ملڪ کپائي ڇڏيو. هاڻي وري زيبيء ڪڍ پيا آهيو. چاچا رکي به ڇا ڪندوس، کٽاڻ وجهندوس يا؟ بابا اهي سنڌ جا ٻيٽ کپي ها، ڪينال کپي ها، درياهه کپي ها، جهاز کپي ها، باقي اهو راڪيٽ رکي ڇا ڪندين؟ اڙي. چاچا، چاچا. اڙي مان پاڻ چاهيان ٿو. جيڪڏهن، جيڪڏهن تون نٿو کپائڻ چاهين ته ڪنهن غريب کي واٽ خدا جي ڏئي ڇڏ. مان پاڻ چاهيان ٿو ته زيبيء جي شادي ڙي توسان ٿئي. ها معنيٰ توهان به ايڏا ڪڪ آهيوس نه. اڙي مان ڪڪ نه آهيانس ڙي. ائون؟ اڙي هر پيء چاهيندو آ ته ان جي ڌيء جيڪا آهي شينهن ڪلهي چڙهي. شينهن ڪلهي؟ ها. پر مان ته گدڙ آهيان چچا. ها اڄوڪي دور ۾ ڪو به شينهن ناهي رهيو ڀاء. نه ڀاء ڪاٿي. سڀ گدڙ ٿي ويا آهن. ان ڪري تنهنجي ان ٻوٿاٽ شريف تي اهو محاورو ئي چينج ٿا ڪيون. ادا مون واري ڌيء به گدڙ ڪلهي چڙهي. ها پوء اڄ کان وٺي مان گدڙ پڪو رڳو چڙهي. ان کان پهريون توکي خير کل مٽائڻي پوندي پٽ. کل معنيٰ لهرائڻي پوندي، پوء ته مان مري ويندس سائين چاچا. سور ٿيندئي نه. ها نه. ها تنهن ڪري هڪڙي مان توکي ترڪيب ترڪيب ٿو ٻڌايان هيڏيا ڪن اور تي ڪر. ڪن ني. ڪن. ها بس چاچا هاڻي تون ڇٽل مان ٻڌل، ڏس ته هاڻي ڪيئن زيبيء کي بوتل ۾ ٿو لاهيان. مان وڃي ڪم سان لڳان ٿو، ها نه؟ جلدي ڪر. آهي ڪونه ڇا؟ مڙئي ڏسيون ته وڃانس ها. ڪونهي ڪا. اي رمون چانهه، اهو پيرو چانهه نه کڻي آيو نه. ڪاڏي وئين مري وئين ڙي. چوي تنهنجي چونپل چورايان. گنگيا قسم تي قرآن نه موٽايان. اڙي رمون اهو رمون ته هاڻي ويو. پيرو چڱو ٿيئي ڙي چڱو ٿيو جو چانهه دير سان کڻي آئين. الا ڀا ڇو ڀلا. اڙي سوير کڻي اچين ها نه ته اهو ٻيو به ڪوپ ٺاهڻو پوي ها. پوء مان ته جڏهن به چانهه ٺاهيندو آهيان ٽي ڪوپ ٺاهيندو آهيان. ٽي ڪوپ؟ ها سائين. ٽي ڪوپ ڇو ڙي؟ هڪڙو مان پنهنجي لاء، ٻيو منهنجو هڪڙو دوست آهي ان لاء. اهو دوست ڪاٿي ڏٺو ته ڪونهي ڪو؟ اهو ايندو ناهي، انهي به مان پيئندو آهيان. پوء اڄ گهڻا ڪوپ ٺاهيئي؟ اڄ ٻه ٺاهيم. پوء دوست نه ٺاهيئي؟ نه، مان ڇڏيو آهيان، دوست ئي پيتم. اڙي لک لعنت تي نڀاڳا، ڏي، ڏي منهنجي کنڊ پتيء کي تپ ڏي، نه مڙجائي. لک پتيء جي کنڊ پتيء کي جيڪڏهن ڪا سرڙو ڏنوس ته ڪجهه به ناهي، اهو ڪو وڏو سرڙو ٿورئي آ. دعا ڪر وڏو کاٽ هڻائين. ٻلا، اڙي الائي ته ڇا ۾ اکيون اٿئي ڙي؟ بابو آ تون منهنجو ڇا ۾ اکيون اٿئي، مان تنهنجو نوڪر آ غلام ابن غلام. بابا مڙئي مذاق ٿو ڪيان، مان تنهنجو نيمڪ کاڌو آ، تنهنجو لوڻ خراب ٿورئي ڪندم. دٻي کي ياء ڪندومانس ڪنهن ڏينهن. ڇا چوي؟ بابا ڪجهه نه ائين مڙئي. هي وٺ هاڻي چانهه. ڇو؟ مان وڃان ٿو ٿوري چيلهه ڊگهي ڪرڻ. ها بابا. ها. ها. ا پيرل. جي بابا. او پيرو. جي بابا. هيڏي آ. ٻه چار زور ته ڏي. زور نه ڏيندم با توهان کي مان. نه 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 زورن لاء ٻيو ماڻهو رک. نه بابا نه. توهان جون عادتون صحيح نه آهن. اڙي بس بس هاڻ بشري نڀاڳ. زور ڏي. يار عجيب عادتون اٿس ڪڏهن چوندو آهي تيل کڻي آ مٿي کي مالش ڪر جيئن مالش لاء شروع نه ڪندو آهي چوندو آهي چنبي کي زور ڏي. چنبي کي زور ڏيندو آهي چنبي کي زور ڏي ته پيرن کي ٽنهي کي مالش ڪر. هي عجيب عادتون نه هڪڙي جاء کي پهريون ماڻهو ڪليئر ڪري نه بابا سائين. السلام عليڪم. ڇو نه وعليڪم السلام. اسان ڪير ٿيندا آهيون وعليڪم السلام نه چوڻ وارا. بابا منهنجي باري ۾ پڇو ته ڪانه. پڇا ڪئي، هر هر پڇي پيو، هر هر پڇي پيو. پوء تو ڇا چيس؟ مان چيومانس ته هوندي ڪنهن عاشق سان گڏ لو پوائنٽ تي. توکي شرم نه آئي مون تي ايترو وڏو الزام هڻڻ تي؟ مان کي شرم ايندو آ پر مان توکي ڏسندو آهيان نه ڪلٽيون کائي ڀڄي ويندو آهيان. هونئن ئي صاحب ۽ مان توسان گڏ ٿورئي آهيون. اسان کي ڪهڙي خبر تون اتي پڙهين ٿي يا ڪڙهين ٿي. ڌڪا به نه هڻون ڇا ڀلا؟ پر ڪهڙي ضرورت هئي بڪ ڪرڻ جي؟ ڇو ته تون شيء ئي اهڙي آن، وڻ تي گهوڙو ٻڌڻ جهڙي آن. نه اهو گڏهه آ. اکيان تيڏيان ڪليشن ڀرڀست گوليان مار وي پتا شمار ڪونهي ڪتني ماڻهو مار دين سهڻا تنهنجي سڪ ۾ مان سڪان ويٺو سال هي هٿ تنهنجا ائين چمان جيئن ٻلو چٽي ٿال. تون اسان جي گهر جو نوڪر گهٽ پر فنڪار ڪجهه گهڻو ٿو لڳين. فنڪار ته ڪجهه به ڪونهن ڪي چڱن ڀلن فنڪارن کي مان پاڻ ريهرسل ڪرائيندو آهيان. هي سليم رضا ڪنڀر ٽوٽل چار ڪلام سيکاريامانس پنجون اڃا تائين نٿو اچيس. رياض سومري جو ڪلام خبر ناهي ڪڏهن ملندين اهو ڪنهن سيکاريو هن کي؟ ڪنهن؟ خبر ناهي. سعيد تنيو راڳ ڇڏي ويو ڊرامن ۾ وٺي آيومانس. اها الڳ ڳالهه آهي ته هي به آخري ڊرامو اٿس قرآن. ۽ ديبا سير جي باري ۾ ڇا خيال آهي توهان؟ ها. اتي ماري وئين سائين. ديبا سحر هاڻي ڪير سڏائي. ديبا سحر ڪوئل آ ڪوئل ائين سمجهه سنڌ جي رونا ليلا آهي رونا ليلا. ٻي ڳالهه ته ٻڌ هيڏي هڪڙو منٽ. بس هاڻي بس مٿو. هڪڙو منٽ ٻڌ ته سهي. ٻڌ هاڻي. هڪڙو هي اجازت آهي هٿ کي وٺان. گڏ ننڍا وڏا ٿيا اهي. مهدي حسن جو ڪلام ٻڌايانء ڇا ته ڪيون پوڇتي هو ڪيا تم سي ڪهون مين ڪس ليي جيتا هون ٻڌايئه؟ نه هل ڀلا ٻڌاء. پر پهريان مون کي وڃي تون پاڻي پيار مٿو نه کاء. پاڻي پيئندينء؟ ها. کوڙ پاڻي. الائي ڪيڏو پاڻي، توکي ڏسي اسان پاڻ پاڻي پاڻي. تون چئه ته مان ريس ڪنال جو به پاڻي کڻي آڻي ڏيانء، پر جون ٿي اڃا تائين حرامين ڇڏيو ناهي. رڳو برقعو لاٿئي ڇا؟ هي چشمو به ته لاهه نه. وارن مان ورائي چهرو ڪو چنڊ جيان ڪڍيو آ. وارن مان ورائي چهرو ڪو چنڊ جيان ڪڍيو آ. وارن مان ورائي چهرو ڪو چنڊ جيان ڪڍيو آ. ڪو خيال ڪونه ڪيو تو. ڪو خيال ڪونه ڪيو تو ته ڪنهن جو اندر وڍيو آ ته ڪنهن جو اندر وڍيو آ وارن مان ورائي چهرو. جيڪو چنڊ جيان ڪڍيو آ. چوندا آهن ته اوڀر پيئڻ سان پيار وڌندو آهي، هن اوڀر هنئي آ شادي ٿيندي اسان جي. تون نه هاڻي ڏاڍو بدتميز ٿيندو ٿو وڃين. ڇو ته ظاهر آ جيڪڏهن پڪي ٻير ڏسندو هر ڪو ڀينڊ ته هڻندو نه سائين. توهان کي جو پڪي ٻير ملي توهان ڀينڊ نه هڻندؤ؟ هي نه هڻندا هي ٿڪل آهن. مان بابا سان تنهنجي شڪايت ضرور ڪندس اڄ. ڪيئن شڪايت ڪندينء؟ ڇا ڪندو سيٺ صاحب مون کي؟ ايترو ٻنڌڻن ۾ هيم ٻنڌڻن ۾ کڻي آيو مون کي. تون به مون سان گڏ وڏي ٿيندي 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 ٿيندي. ٻچن کي ڪو ڪڍندو آهي ڇا؟ انهيء ڪري مان فري هوندو آهيان توهان سان گهڻو. ويسي اڄ تو بابا جا پئسا وئسا ته چوري نه ڪيا هئا؟ روز ڪندو آهيان ته تون ڇا ٿي سمجهين اڄ نه ڪيا هوندامانس. سئو کنيومانس پر پڪڙي وڌئين مان کي. آهين چور تون ته. چور آهيان مان؟ ٻيو نه ته. تنهنجي ڪا شيء وئي آهي ڇا؟ ڇو؟ تو مون کي هميشه چور نظرن سان ناهي ڏٺو؟ ظاهر آهي ٻلي جي سامهون کير پيئندو ڇڏيندو. هاڻي نه مٿو نه کا، وڃ، نه ته سر جي دڙڪن جون ڪسرون نه مان تو مان نه ڪڍان. پوء پڙهندؤ ته دڙڪا ٿورڙي کائيندؤ. پڙهو ٿا ڪونه اتي الائي ڇا ٿا ڪندا وتو. پر مان توهان جو غلام آهيان، تنهنجي پيء جو غلام، تنهنجو غلام، تنهنجي ڀاء، ماء، چاچو، ڏاڏو، نانو سڀنين جو غلام، تنهنجي ٻچن جو به غلام ٿيندومانء. نڪر هاڻي هتان کان، مٿي ۾ سور. توکي ٻيو ڪو گانو ڪونه مليو هو سنڌي مهدي حسن جا پٽ. سنڌي اسان جا ماڻهو ڪلام نه ٻڌندا آهن، سريلا فنڪار اسان جا ڪيترا ٿي گذريا آهن، ڪڏهن انهن کي اسان جي پنهنجن سنڌين اهميت ڏني آ؟ اسان وٽ صرف جيڪو ڄٽ آ ان کي ئي ٻڌندا آهن بس. استاد منظور علي خان جهڙا، محمد يوسف جهڙا سنگر رهيا، غلام شبير سمون اڄ به لاڙڪاڻي ۾ موجود آ، ڪهڙي اسان انهن کي اهميت ڏني آ؟ رياض سومرو جهڙو پاپ سنگر موجود رهيو، اسان ڪڏهن انهن کي ٻڌوسين؟ صحيح آهي ٿي ويو هاڻي شڪل شريف کڻي گم ٿي رهه. ٿي نه ويو اڃا هلي ٿو تون اڌ ۾ روڪيو. شروع ڪر. هاڻي شڪل گم ڪيان؟ ها اها شڪل کڻي گم ٿي هتان کان. هي قيمتي شڪل آ توکي خبر ئي ناهي. اڳئين زماني ۾ هيء شڪل هيء منڍي ائين بادشاهه وٽ پليٽ ۾ پيش ٿيندي. چيو ويندو هو صاحب! هيء هئي منڍي اها جنهن تي شهزادي عاشق ٿي. ٿي وئي نه، هاڻي نڪر هتان کان، هل. مٿي ۾ سور وجهي ڇڏيو اٿس. هي پاڻيء جو گلاس به کڻي وڃ. پاڻيء جو گلاس، صدقو وجهان. هي به کڻندو وڃ نه. انشاء الله. انشاء الله. هن کي خبر ئي ناهي هن گهر ۾ مان ڪم ڪنهن جي ڪري ڪندو آهيان. توهان ڪير؟ No تعارف no تعارف sweetheart no تعارف because I am your and you are my خوابن جي ملڪه you know last time I ڏسنگ the a beautiful dream in yourself I see that you are in my colourful and beautiful room and I marry with you. دماغ ته جاء تي اٿئي، مان توسان شادي ڇو ڪيان؟ باقي ڪنهن سان ڪندينء؟ I am beautiful and young man. Oh yes, Sunday پٺ سنڊي پٺ منڊي تپو سڃپور ديهه ڀينگپور. انڊرسٽينڊ؟ مان تنهنجي انهن تپن ۽ ديهن کي ڇا ڪيان؟ مون کي ته تون پاڻ هڪ تپ ٿو لڳين. Oh no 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 my dear no I am not تپ I am Rais Ramzan تپو سڃپور ديهه ڀينگپور. رمضان؟ No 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 Ramzan no January February no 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 Ramzan دراصل مون کي رمضان شريف جا روزا ياد اچي ويا مسجد ۾ وڏو مال مفت ۾ ملندو هو پيٽ ڀري کائيندا هئاسين نه مس روزو به نه رکندو هوس مان. پر تون هتي ڇا ڪرڻ آيو آهين؟ هتي؟ I am coming, مان تنهنجي ڊيڊي کان تنهنجو سڱ وٺڻ واسطي هتي آيو آهيان. هن مون کي فون تي ييس ڪيو آهي. I am, تون رڳو ها ڪر، I am already ready. پر مان توسان شادي ڇو ڪيان؟ Why you are not marry with me ها؟ I was see first time you in the university corridor. اتي تون هڪ نوجوان خوبصورت ڇوڪري کي ڏسي کلي رهي هئينء. That time was my heart is very hurt. اهو دل تي پٿر رکي مان سڌو هتي تنهنجي ڊيڊيء وٽ هليو آيس تنهنجو سڱ وٺڻ. ان مون کي فون تي ييس ڪئي آ. تون رڳو منهن تي ها ڪر. ها ڪر. ڪر ئي ڪر بس ڪر ڪر. اڇا جيڪڏهن ڊيڊي توکي يس ڪئي آ ته مون کي سوچڻ جو موقعو ڏي. وائي not why not مان توکي سوچڻ جو موقعو ڏيان ٿو ۽ تون مون کي ڳائڻ يعني سنگنگ جو موقعو ڏي. ڇو ميراثي آهين ڇا؟ Yes two in one two in one Sunday پٽ منڊي ته پوء سڃپور جي ڀينگپور اينڊ ميراثي مجنون I love fall in your eyes. مون کي لڳي ٿو تنهنجي انگريزي ٻڌي به نه انگريز پريشان ٿي ويندا هوندا. Yes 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 of course of course جڏهن مان انگريزن کي يا انگريزياڻي کي خط لکندو هيس ته هو منهنجو خط پڙهڻ جي لاء ڊڪشنري کولي ويهندا هيا you know ايڏي انگلش is my heart سو هاڻي تون مون کي موقعو ڏي ته مان توکي سنڌي ڪلام ٻڌايان جيڪو مان شاعر ايوب گاج کان لکرائي ۽ مشهور گلوڪار منظور سکيراڻي کان هاڻي هاڻي ڌن ٺاهرائي سکي آيو آهيان. ارشاد ارشاد ارشاد. ها ارشاد. ڇوري ڪيڏي هٺيلي آ، ڪا نظر وجهي نٿي مون تي هي ڇوري ڪيڏي هٺيلي آ، ڪا نظر وجهي نٿي مون تي. هي ڇوري ڪيڏي هٺيلي آ، ڪا نظر وجهي نٿي مون تي هي ڇوري وڏي نخريلي آ، اصل نظر کڻي نٿي مون ڏي هي ڇوري ڪيڏي هٺيلي آ، ڪا نظر وجهي نٿي مون تي. مان سڪ سان کيس سڏيان ٿو پيو، هوء سڏڙا ڪين ٻڌي منهنجا، مان پيار جا پنڌ ڪٽيان ٿو پيو، احساس نڪي هن کي منهنجا. هي ڇوري ڪيڏي هٺيلي آ، ڪا نظر وجهي نٿي مون تي، هي ڇوري وڏي نخريلي آ، اصل نظر کڻي نٿي مون ڏي. مون هاڻي تنهنجو ڪلام ٻڌي ورتو، هاڻي تون تشريف کڻي وڃي سگهين ٿو. هل هتان کان. اوڪي اوڪي پوء آسرو ڪچو يا پڪو؟ في الحال ڪچو. ها اهي نيڻ اٿئي تبسم سان ٺهيل يا هر ڪنهن ماڻهوء ساڻ هريل؟ ته پوء ڳالهه ٻڌ. جيڪڏهن اها ڳالهه آهي نه ته منهنجا نيڻ يونيورسٽي ۾ اٽڪيل آهن. هاڻي ٻڌئي، نڪر هتان کان. لڳا آهن منهنجي. ڌيء اچي وئينء؟ جي بابا اچي ويس. پنهنجي يونيورسٽيء مان ڀلا ڪو يونيورسٽيء مان ڪو ڳائڻو ٻائڻو وٺي آئي هئين ڇا؟ ڏاڍا گانن جا آواز بواز ٻڌا، تنهن ڪري مان به اٿي آيس. نه بابا، الائي توهان ڪنهن سان منهنجي رشتي جي ها ڪري ٿا ڇڏيو. انهي جي سلسلي ۾ سنڊي پٽ منڊي آيو هو، چوي پئي ته توهان جي ڊيڊي ها ڪري ڇڏي آهي، صرف توهان ها ڪيو. اهو سنڊي پٽ منڊي وري ڪير هو؟ مون کي ڪهڙي خبر، الائي چئي پئي سڃپور ڀينگپور جو ڪو رئيس هو. آها، پوء توکي نه وڻيو؟ نه بابا، مان ان رئيس سان شادي ڇو ڪندس؟ هو ته مون کي ڪو ردي انگريز پيو لڳي. هل ڌيء، جنهن ۾ تون راضي، وري ڪو ٻيو ٿا ڏسون. تيستائين تون ريسٽ ڪر. ٺيڪ آهي ڊيڊي. تون هاڻي وڃ، پر ڳالهه ٻڌ، اهو سڀاڻي يونيورسٽي کان موڪل ڪجانء. پر ڇو؟ بابا متان ڪو ٻيو توکي ڏسڻ اچي. ليڪن بابا، مون کي في الحال شادي ناهي ڪرڻي. توکي شادي ناهي ڪرڻي؟ ها. تيستائين ڀلا مان ڪري ڇڏيان شادي؟ توهان ڇو ڪندؤ شادي؟ تون جو نه ٿي ڪرين، مان به نه ڪيان ڇا؟ بابا، واقعي نه ڪي بادشاهه آهيو توهان. بادشاهه هجان ته ائين هجان؟ پوء ڪيئن هي سڄي ملڪ کي ائين تاراج نه ڪيان ها، غريبن جو خون چوسيان ها، اميرن کان مال لٽيان ها ۽ ٻاهرين ملڪ ۾ اثاثا ٺاهيان ها، اڌ ملڪ کپائي ڇڏيان ها، ائين هجان ها باقي. ها بابا، بلڪل صحيح ٿا چئو. اڄڪلهه جا سياستدان نه ائين ئي ڪرن ٿا. غريب عوام کي رڳو سونهري خواب ئي ته ڏيکارن ٿا. بابا انهن سونهري خوابن جي آسري ئي ته ويچارو غريب عوام ائين هلللللللل گگون ٿو ڳاڙي. ها. ۽ اسان وارا سياستدان وري هڪڙا واعدا پورا ڪن ٿا وري سوچن ٿا ته ٻي اليڪشن ۾ ڪهڙا واعدا ڪيون. ان ڪري اليڪشن کٽڻ کان پوء وري کاڌ خوراڪ جون پيٽرول واري شين تي مهنگايون ڪري وري ان تي عوام کي ڏٽا ٿا ڏين بابا توهان کي اسان رليف ڏينداسي بابا اسان پيٽرول گهٽ ڪنداسي بابا اسان سبزي ۾ اسان گهٽتائي ڪنداسي ۽ اسان وارو عوام رڳو وات پٽي تاڙيون وڄائڻ جو پورو آ بس. بلڪل صحيح ٿا چئو بابا. ٺيڪ آ بابا مان هاڻي روم ۾ هلان ٿي. ها تون وڃ پر موبائل ته اٿئي نه يا رکي وڃ نه هتي. جيب ۾ پئي آهي ڇو رکي وڃان هتي. متان ڪو رانگ نمبر اچئي ته مان حال احوال وٺندومانس ڀلا. جائي ڪي بادشاهه آهيو. وري بادشاهه بادشاهه ٿي چئي گهڙي گهڙي اسان هتي الائي هل صاحب پيسا پيسا صاحب پيسا پيسا ڪڍ ته ڀاڄي وٺي اچان جلدي بک لڳي آ. اڄ نه کائينداسين ڀاڄي ڙي ڇا ڪندين. باقي ڇا کائيندو. ڀاڄي نه کائيندو ڇا کائيندو بابا ماني کائڻي آ نه بابو ٿي نه ابو ٿي. پٽ پئسا ڪونهن مون وٽ هل. ايل سي ڊي تو کپائي آئين وڃي. ها اڙي اڙي ايل سي ڊي اڙي هيڏي هيڏي. ائين نه ڪر نه صاحب اسان کي بک لڳي آ توهان وڏا ماڻهو آهيو کائو نه کائو اسان غريب ماڻهو توهان جي ڪري ڪن ڦت به کائيندو ماڻهو چئي وٽ ٿو ڪري اسان جي ڪري بصر سان کائيندا چئي بک ٿو مري ائين نه ڪر بابا. هاڻي ائين ڪر ها. هي وٺ وڃي سبزي وٺي آ هل. ماشاءالله ماشاءالله ها سوا جو نوٽ صاحب تون اڃا تائين ڀلا ڀٽي صاحب جي در ۾ ٿو هلين. پوء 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 ڏيندوسانء پوء ڏيندوسانء. بابا مٽن کاراء اڄ. مٽن کارائين؟ ها. اڙي ايڏا پيسا مون وٽ ڪونهن. هي صاحب مٽن کائيندو اسان ڇا کائينداسين؟ تون مٽن کائيندين نه؟ اسان نه کائينداسين مٽن، سبزي وٺي آ. مان مٽن کان، تان مون کي ڪوهه. بابا ابو ٿي جي سمجهه ٿو ڪر. نٿو ڏي، نٿو ڏي، فرج ٿو کپايان. اڙي ڳالهه ته ٻڌ. فرج ٿو اڙي هيڏي آ، هيڏي آ، هيڏي آ، هيڏي آ. ائين نه ڪر نه صاحب، ڏس روز ائين گيل ڪندو آن تون. ڀلا هاڻي هي وٺ، وڃي وڃي وٺي آ، وڃ. سائين ايڏو ڪنجوس آ، چوندو آ مان پيسا ڪڍان ڪوئي ڏسي نه. هل، هاڻي هل. هي وري 20 رڳو ڏنئي بس. بابا ڪڏهن وڏن جو صدقو به ڪڍندو ڪر، بابي جو صدقو ڪڍ. ها ها پوء هاڻي ائين ڪجانء هن سودي سان گڏ ٻه ڪيپسول ۽ هڪڙي ملم وٺي اچجانء ڇو جو ابي ئي نيت کائڻ ٿو چاهي نه. ها ته ابو مانيء کان اڳ ۾ ٻه ڪيپسول کائي. ۽ مانيء کان پوء لڱن کي ملم هڻائيندو هو. اڇا. ها. پوء اهي وٺي اچان؟ اهي به وٺي آ. پوء اهي توهان کي ملم هڻان؟ ها هڻي. ڇڏيس بس سبزي کائينداسين. توهان رڳو اسان کان سائين. شاباس شاباس سدورا. مان رڳو موبائل پنهنجي کڻي وڃان يا ائين ئي وڃان؟ هيڏي آ هيڏي آ تون. پٽ مالڪن سان جيڪي نوڪر آهن نه اهي ٽي ٽي ناهن ڪندا. هي ته شڪر ڪر ته توکي مان ڳوٺان گهرائي پاڻ وٽ رکيو آهي ڙي نه ته ائين ڳوٺ ۾ پنا ويٺي ميڙيندو وتين ها. سائين غريب جو علاوه حقيقت اها آهي نيٺ ته اسان جو به ڀاڳ کلو ويو هلي ڏسجانء صاحب. وڃ بابا. السلام عليڪم يا حبيبي. وعليڪم السلام يا غريبي. چاچا مان تان جو ڀائٽيو رمون رمون عرف رمضان شريف جو ايڪٽيهون روزو. يا حبيبي. ها يا حبيبي يا طيبي. اڙي ويري گڊ ويري گڊ مون کي لڳي ٿو تون منهنجي ڌيء کي عربستان جو سير ضرور ڪرائيندين. آهي ڪاٿي؟ ڳالهه ٻڌ تون هتي ويهه مان موڪليانس ٿو. يلا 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 انت انتظار الشديد والديدار القديم يلا نه فضيل اسلام آهيان عرب آهيان يلا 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 يا عبد القدوس تعال تعال الطريق يا حبيبي يا حبيبي. مرحبا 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 يا ملڪه ايلزبeth ٽيلر مان هذا زيب النساء اسٽريٽ صدر ڪراچي. توهان ڪير آهيو ۽ هتي ڇا پيا ڪيو؟ بابا چيو ته عربستان مان هڪ ڍڳو ڇڏائجي آيو آهي، ان کي وڃي گاهه وجهه. لا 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 انت لا ڍڳو انت لا ڍڳو انت رمضان شريف بن محرم شريف العاشق من الڪبوتري. توکي سنڌي ناهي ايندي؟ ايندي آ ايندي آ سنڌي ڪيئن نه ايندي. ڇا آهي جو اصل ۾ مان عربستان ۾ گهڻو ٽائيم عربن جا ڍڳا چاريا آهن نه ته عربن جو گهڻو اثر مون تي ٿيو آ هذا من فضل ربي. هتي ڇا پيو ڪرين؟ هتي هتي مان تنهنجي ڊيڊي کان تنهنجو سڱ وٺڻ آيو آهيان. منهنجو سڱ وٺڻ؟ جي جي جي. توکي مون کي لڳي ٿو انگريزي به اچي ٿي. Oh yes yes why not why not because you are so ڀلي ٻه ٽي سو بيوٽيفل الحمدلله الحمدلله آه الله جميل و يحب الجمال اهو منهنجو اٿئي ڪمال ته تون مون کي پسند آئي آهين بي مثال. بس هاڻي ها ڪر ته ادخل من الجنت بل دوزخ الحرام النڪاح من الڪبوتري والڪبوتر خناس. چوين ته الائي ڇا پيو؟ چوان ٿو چوان ٿو ته الشهزادي باڪستاني والشهزاده عربستاني هاڻي جلدي ڪر چاچي کي سڏ ڪر ته نڪاح ڪري ٺهه پهه ڪيون جان ڇڏايون. تون مان توسان شادي ڇو ڪندس؟ اهو ته تون پنهنجي پيء کان پڇ نه اهو چئي ٿو ته ڪر ڪر. مان توکي چوان ٿي ته هتي ڇا ڪرڻ آيو آهين؟ مان. او ديدي! او ديدي! واقعي واقعي تون عربي گهوڙو آهين. ها؟ مان چوانء ٿي ته مطلب شهزادو آهين. شهزادو آهيان نه. ها. مان توسان شادي ڪندس. ماشاء الله سبحان الله الحمدلله. مان چوانء ٿي ته پنهنجو ناٽڪ بند ڪر ناٽڪي. استغفر الله استغفر الله جزاڪ الله. ها؟ اهو ڇا ٿيو؟ ڇا وري ڇا ٿيو؟ تون ڇا سمجهين ته هي جبو پائيندين ته مان توکي نه سڃاڻيندس؟ نه سڃاتوئي ڪيئن جبو ته پاتل آ. ها ها جبي جا پٽ تون رمون آهين نه؟ رمون ڪهڙو ڪاٿيان ڪاڏي ڪهڙو ڪهڙو رمون؟ او اهو رمون. مان کي ڏي. عربي پٽڪو لائي ڌوڙ ڪري ڇڏي. تو ڇا سمجهو ته مان توکي نه سڃاڻيندس؟ ٺيڪ آ پر تون اهو مون کي نه چئو ڊيڊي سوٽ سڳوري اهو تون پنهنجي پيء کي چئو. ان جي چوڻ تي مان روپ مٽائي مٽائي توڏي تنهنجي دل کٽڻ لاء ٿو اچان. ڪڏهن انگريز ته ڪڏهن عرب. مان تنهنجي دل تي ڌاڙو هڻڻ لاء ان جي چئي تي ٿو اچان. چالاڪين سان دل ناهي کٽبي. تون ڀلي ڪيترا روپ ڇو نه ڪري اچ، پر منهنجي دل تي نه چڙهندين. صحيح ٿي چئين. مان تنهنجي دل يا ڪلهي تي ٽپوڙي ڪيئن چڙهان؟ مان طوطو ٿوري آهيان. مان رمون آهيان رمون. سوٽ سڳوري، تنهنجو عاشق رمون. باقي توکي خبر آهي نه، عاشق مجبور آهن ڙي، ڀلي ڪيڏا به ڪنڌار هجن، عرب هجن ڪهڙي ڪير به هجن. تون جيڪي ڊراما ڪرين پيو نه، سڀ خبر آهي مون کي توهان جي ڊرامن جي. ڳالهه ٻڌ. ٻڌاء. اڄ ڪلهه ڪو سنڌي ڊرامو ٽي وي تي ڏسي اٿو، سڄي عزت ئي وڃائي ڇڏي اٿن. صحيح ٿي چئين سوٽ سڳوري. اهو ان جي ڪري ته ٽڪي جي ليکڪن جڏهن ڊرائيور کي استاد، استاد کي ماستر، جاهل کي درويش ۽ داداگير کي ڪامريڊ ڪري لکيو نه، اهو سلسلو تڏهن پيدا ٿيو. ۽ توکي اها خبر آ ته اسان جي سنڌي چينل مالڪن کي به اهي ماڻهو وڻندا آهن جيڪي ليکاري انهن کي سنڌيء ۾ مفت ۾ لکي ڏين ۽ مفت ۾ ٺاهي ڏين. ويجهڙ ۾ هڪڙي ڊائريڪٽر سوپ سيريل جو پهريون اسپيل مس پورو ڪيو، اٺن لکن جو قرضي ٿي ويو. صحيح بلڪل صحيح ٿو چوين. ان ڪري ئي ته اسان جي سنڌي عورتون اردو ڊراما ڏسن ٿيون ۽ پوء ان جو نتيجو ٻڌائين ڇا ٿو نڪري؟ ڇا؟ چون ٿا ته اسان جي گهر ۾ اردو ٻولي جا لفظ ڳالهايا ٿا وڃن ۽ اسان جي ٻولي بگڙجي ٿي وڃي. نه پوء ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ تنهنجو ڏوهه اهو آهي ته تو ناٽڪ هتي ڇو ڪيو؟ هاڻي ڦٽ هتان کان. ها ڦٽان؟ ها. پوء اهو ڀلا آسرو ڪيان؟ نه، آسرو ڏئي ڦري ويندم ته پوء ائين چوندين. او آسرن ۾ اسان کي رلائي ڇڏيئي، اهو ڇا ڪيئي، اهو ڇا ڪيئي، هن حال کان به وڃائي ڇڏيئي. اهو ڇا ڪيئي. وزن ڪونهي پوء به چيت ته ڪيو. ماڻهو هتان ته ڪندو نه. هاڻي نڪر هتان کان. نڪران؟ وڃ هتان کان. وڃان ٿو، وڃان ٿو. ها. ٽاٽا باء باء الله حافظ خدا حافظ. پر اهو سوٽ سڳوري پوء به منهنجي لاء سوچجانء وڏي محنت ڪئي اٿم. صحيح آ. في الحال آسرو ڪچو به سمجهه ۽ پڪو به سمجهه. ها معنيٰ اها ڳالهه صحيح آ، ائين ڊائريڪٽ پنهنجي عاشق کي زهر نه ڏي، سلو پوائزن ڏي، سلو پوائزن. تڏهن چيمئي نه، آسرو ڪر به ۽ نه به ڪر. معنيٰ ها به ۽ نه به. ائين ئي سمجهه. بس پوء ففٽي ففٽي وارو ڪم صحيح آ. سوٽ سڳوري، انا من الادخل پر هاڻي اخراج اخروج اخروج. نڪر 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 نڪر. اخروج اخروج والويزا ايڪسپائر تيستائين جدا حافظ. وڃ. سوٽ سڳوري. وڃين ٿو يا نه؟ ائين ايندينء ته مان ڪاڏي ويندم. هل وڃان ٿو. A happy family of crocodiles and baby crocodiles live together in small pond. اهو پانڊ انگريزي وارو متان سنڌي وارو پانڊ سمجهين. پر تون اڄ انگلش پيو ڳالهائين، خير ته آهي، ڇا ٿيو آهي؟ انگلش مان ڪو ڄٽ ٿورئي آهيان، مان بي اي پاس آهيان، جيڪڏهن ميرٽ تي نوڪري ملي ها ته ارڙهين گريڊ جو آفيسر، جي ميرٽ تي ڇوڪري ملي ها ته ويهين گريڊ جو مڙس هجان. ڇو نه، ڇو نه، تون مڙس ماڻهو آهين، روز بابا جا دڙڪا جهلين ٿو، اها ڪا گهٽ ڳالهه آهي ڇا؟ دڙڪا وڏن جا جوان جهليندا آهن، چري. وڏن جي دڙڪن ۾ به دعا هوندي آهي، توکي خبر ناهي، تون نٿي سمجهين. ڇا نٿي سمجهان آئون؟ تون ڀلا هر ڳالهه ۾ صدقو وڃائين وڙهين ڇو ٿي؟ پئسا رهلن ڇا تنهنجا؟ اڄ ڀلا ايڏي گرام ۾ ڇو ٿو ڳالهائين؟ ڇو ته دل آهي هٿن ۾ خريدار ٿو ڳوليان. اها دل ڌوئي دکيء ۾ رک، ڇو جو هتي دل جا خريدار آهن ئي ڪونه. ماشاءالله پوء ان کي مان پنهنجي بيعزتي سمجهان؟ هتي خريدار نه آهن پوء جاتي ڀلا پڙهين ٿي اتي آهن؟ يونيورسٽي جي ڳالهه ٿو ڪرين نه؟ اتي شاگرد ۽ استاد سڀ ٺرڪي آهن. ٺرڪي معنيٰ جهرو اسان وانگر. ڇا مطلب؟ منهنجو مطلب چوڻ جو ته مان پاڻ سمجهان پيو ته اڃا تائين تنهنجو ڪو بواء فرينڊ اسان جي گهر ۾ نه آيو آهي. ڪيئن معنيٰ؟ معنيٰ ڪيئن؟ وڏن ماڻهن جون جيڪي ڇوڪريون هونديون نه اصل يا اهي ڊرائيور سان ڀڄي وينديون آهن يا نوڪر سان تون به آ ڪر هليا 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 ڇڏيس. ها هل ها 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 مان توسان پيار ڇو ڪيان؟ ڇو مان بجري کائيندو آهيان ڇا؟ مان سان پيار ڪر چري وڏو فائدو ٿي. 24 ڪلاڪ سروس فري. پاڻي چوندينء پاڻي، چانهه چوندينء چانهه، زور چوندينء زور، ان کان وڌيڪ ٻيو ڇا؟ قرآن. ٿي وئي نه، بڪ بند ڪر، آء پنهنجي سهيلي افسار جي گهر وڃان ٿي. بابا پڇئي نه ته ٻڌائي ڇڏجانس ته هوڏانهن وئي آهي. اهو افسار ڏي ٿي وڃي يا افسار ڏي ٿي وڃي؟ نه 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 افسار افسار ڇوڪري آ ڇوڪري ڏي ويندي هوندي ڇوڪرو ته اسان آهيون نه. بڪ بڪ ڪرڻ جي نه تنهنجي عادت ٿي وئي آهي. آ ٽينشن نه ڪيو اي ٺهڻ تي آ بس ٿورو ٽائيم رڳو بس ڇڏي ڏي. ها عشق آ اسان جو ان سان ڇا ڪيون قرآن قسم. اڙي هيء ڌيء زيبي ڪاڏي وئي؟ ۽ رمو جو آيو؟ او پيرل! او پيرو! ابو! ابو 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 ابو. اڙي هي رمو ڪاڏي ويو؟ رمو يا کائڻ جي شيء آهي. اڙي رمو منهنجو ڀائٽيو رمضان شريف. رمضان بابا ڳالهه ٻڌ مان سمجهي ويس جيڪو توهان جو پنهنجي ڀائٽي رمضان ۾ ڪم آ نه ها اهو تون هن محرم کان وٺ. ڇو؟ مان به سمجهه تنهنجو ڀائٽيو آهيان ابو ٿي ڏس. اڙي تون ته مون واري ڳوٺائي شمن جو پٽ آن، اهو منهنجو ڀاء ڪيئن ٿيو؟ او ڀاء! دنيا جا ڀائر ته سڀ آهن پر ڪو ڪو جوان دين جو ڀاء به ته ڪري نه. دين جو ڀاء ڪريس، مان تنهنجي دين جو ڀائٽو آهيان، سمجهندو ڪر اهو ڪم مان ڪونه ڪران. اڙي هاڻي بابو ٿي، بابو ٿي. ڳالهه ٻڌ، ڳالهه بابو ٿي. ٻڌ، هي هڪڙو ڪم ڪر. ها. هي اٿئي لفافو، ها. ٺيڪ آ، منهنجو دوست آ نه ڪريم بخش، ها. ان کي وڃي هي پئسن وارو لفافو هٿ ۾ ڏجانء. ڇا ڪندين؟ هٿ ۾ ڏيانس. ها هاڻي هل. هٿ ۾ وٺندو سائين؟ ها بلڪل وٺندو بابا. ڏسانس ٿو ڪوشش ڪري. ها هيڏ هيڏ. ها وڃان ٿو. ها. اڇا بابا سڄو ڏيڻو آ سڄو؟ نه اڌ ڏجانء. اڙي سڄو ڏينديس نه. هڪ اڌ هيڏي رڪي هل. اڙي هل بابا وڃ. مان جلدي موٽي ٿو اچان صاحب. چريو ڪيو اٿئي صفا. پهچي ويم ڇا؟ اڙي نڀاڳا. جي با. رڙ ڪري هان ڦاڙيو ئي ري. نڀاڳا. ڇا ٿئي؟ ڇا ٿئي؟ هان ڦاٽو اٿئي ته منڊڪائي ڇو ٿو هلين؟ مٿي ٿي نه. نڀاڳا. ڇا وري ڇا ٿيو اٿئي؟ ڇا ٿيندو ڀاء اڃا ڪجهه نه ٿيو آ، ٿيو ته نالو رکنداسين. چاچا مان وڏي ڪوشش ڪئي ڀاء، تنهنجي ڪوشش ۽ منهنجي ڪاوش معنيٰ زيبي مڃي ئي ڪونه ٿي ڙي. معنيٰ توکي گاهه نه وڌئين؟ نه ڀاء مون کي گاهه ئي نه وڌئين نه، مان ڀتون لاون سان لهان ڇا؟ اڙي ڪو تون ڏاند آن يا توکي گاهه وجهي؟ ماڻهو ٿي، ماڻهو ٿي. چاچا ماڻهو ته ٻه ٽي دفعا ٿيس، تنهنجي چئي تي ٿيس، انگريز ٿيس، عرب ٿيس، سنڌي ٿيس. پر دال نه ڳري ڀاء. بابا رمضان دال کي پريشر ڪڪر ۾ وجهي ڳار ڳار ائين سيٽي ڪڍرائي. ها ها. پوء هي ننڍو آ. منهنجو پريشر ڪڪر ته تون آ نه چاچا. تون ڊائريڪٽ ان دال کي پريشر ڪڪر ۾ ڳار. منهنجو مطلب چوڻ جو ته زيبيء کي منهنجي دار ڊائريڪٽ چيس ته مون سان شادي ڪر. چيس بس ڪر. بس چيس ته ڪر. اڙي مان چيس ڪر بس. اڙي ٻڌ. ڪر بس ڪر. اڙي نه چوندومانس. ڪر. نه چوندومانس. ڪر. نه چوندومانس. ڪر. نه چوندومانس. نه چيس ڀلي نه چيس مان ڇا ڪيان. نه چوندومانس هل. چيس نه ابا. چاچو آ نه ڏس. اڙي ابا. ابا. مان اهو ئي ٻڌائڻ جي ڪوشش ٿو ڪيان. ٻڌاء. هڪ ته وڏو تون اتاولو آن. ٻڌاء. مان ان اها ئي ڳالهه سمجهائڻ جي ڪوشش ٿو ڪيانس. پڙهي لکي ڇوڪري آ. مان وڏا اشارا ٿو ڏيانس ۽ ڪنهن به قانون ۾ زور زبردستي ته آهي ڪونه. مان ته وڏا اشارا ٿو ڏيانس ته توسان شادي ڪري. هن کي تنهنجو ٻوٿ ئي نٿو وڻي ته مان ڇا ڪيان؟ چاچا، ڪنهن ٿڌي ملڪ ۾ رهان ها ته مائيڪل جيڪسن وانگر کڻي سرجري ڪرايان ها. هتي لوڊشيڊنگ ۽ جهولن ۾ ڪرايان ته سڙي ويندي وري ڀاء. مان هن ٻوٿ کي ڪاڏي ڪيان؟ اڃا ڪو آهي مومن جيڪو بنڊائي مون سان. هاڻي هڪڙي ڳالهه ٻڌ. ٻه ٻڌاء ٻه. مان کي ٿورا زور ته ڏي. ڇو ابا مان ڏيانء؟ زور ڏي ته دماغ. دماغ ڪم ڪري نه. اها ڳالهه کڻي چئو دماغ ٻي ته سائين هي ته سڄو گهر ئي ڊانوان ڊول لڳو پيو آهي يار. زور ڏيانء. ها. متان دماغ ڪم ڪري واقعي. ها. چاچا. ڏي خبر. زور ڏيان ٿو ڪم ڪري ٿو ڪين نه. ها ٿورو ٿورو ڪري ٿو هيڏي هيڏي هيڏي. ڪم ڪري ٿو. هاڻي هيڏي هيڏي. دماغ هيڏي اٿئي يا؟ هيڏي هيڏي. پوء هيڏي دماغ آ ته تنهنجي ته فٽنگ ئي خراب آ. هي تيز ڪم ڪندو هيڏي. پوء ته توکي ڊرائي ٺاراهڻو پوندو ٻيهر. نه بيهه دماغ کي. اڙي ڇا ٿو ڪرين ڇا ٿو ڪرين ڀاڳا. دماغ کي اسپيڊ ٿو وٺرايان. اڙي اسپيڊ ٿو وٺرائين. ها جي ڪم ڪري نه ڪيائين ڪيائين. هاڻي هيڏانهن زور ڏي هيڏانهن. هيڏانهن به ڏيان. هن جا ته ٻه ٽي دماغ آهن. بس مڙئي هڪڙي دماغ کي چئو ته ڪم ڪري چاچا. ها اڙي ڳالهه ته ٻڌ رمون. ها ٻڌاء ٻڌاء. اڙي اسان جي ملڪ جو ڇا ٿيندو ڙي. ها چاچا نه نه ڳالهه ته ٻڌاء منهنجي شاديء کي ڇڏي ڪري تنهنجو دماغ ملڪ ۾ ڪيئن ڪاهي پيو. هاڻي ائين ڪر. هاڻي منهنجو دماغ ڪجهه گهڻو کلي ويو آهي. گهڻو؟ ها هاڻي گهر جي مسئلن کي ڇڏي ڪري ملڪ تي سوچي ٿو. اهو ٻڌاء ته چونڊيل سياستدانن مان اوهان مان ڪهڙو رليف ملندو؟ چونڊيل سياستدانن مان عوام کان رليف ۽ فائدو ٿو پڇي. هو پنهنجو ٽيهڙ تپ به ڪنهن کي نه ڏين چاچا. بابا باقي فائدو هه هتي نظام ئي ابتو اٿئي. هتي جي تون سياستدانن لاء ڳالهائيندين نه چاچا، چوندئي جمهوريت کي خطرو آ. جي جاهل عالم ملان لاء ڳالهائيندين چوندئي مذهب کي خطرو آ. جتي ڳالهائيندين چوندئي خطرو آ. ان جي ڪري چپ منل ماٺ. ها ٻيو چاچا ٻيو ٻي ڳالهه ٻڌائين. هتي انهن بيوروڪريٽ، سرڪاري آفيسرن، M N As, M P As جون ئي پگهارون وڌنديون ۽ غريبن جي اٽي، چانور، گيهه، کنڊ ۽ دوائن جا ريٽ وڌندا آهن. ۽ چاچا انهن سڀني بيوروڪريٽ ۽ سڀني آفيسرن سڀني کي رهائش، گهر به سرڪاري، بجلي، گيس ۽ ان جو تيل به سرڪاري آ پر جيڪڏهن ڪو غريب عوام ڪو پنهنجو مريض اسپتال کڻي ويندو نه ته ويندي ۽ موٽندي ايمبولينس جا پئسا به ڀريندئي. ۽ ڳالهه ٿو ڪري. هو پنهنجا وسري ويئي اهي جيڪي مزدور ڀائر ويچارا جيڪي آهن. چاچا اڙي مزدور مون کان ڪيئن وسرندو. پهرين مئي مزدور جو موڪل جو ڏينهن آ. پر ان تي به اهي ظالم آفيسر ايسين ۾ گهر ۾ موڪل ڪندئي، تون سڀ ڏسندين ته انڊا به اتي مزور کپائيندو، ڀاڄي به مزور کپائيندو، رازو به ان ڏينهن تي اهو ڪندو، ڪا موڪل ڪونهي، ڪا به موڪل ڪونهي هن غريب مزور کي. ۽ مزور جي ڳالهه ٿو ڪرين چاچا، مزور جي ڏهاڙي آهي 500 کان 700، وڏو استاد ته 1000. پر توکي هڪڙي ڳالهه ٻڌايان، هاڻي سٺي ڊاڪٽر جي في 1500. دوائون 3000، بجليء جو بل 7000، مون کي ٻڌاء چاچا ته غريب پاڻ پلي، علاج ڪرائي، ٻار پالي يا بجلي ٻاري؟ اڙي. هتي اسان وٽ سچ هضم ڪرڻ ڏاڍو ڏکيو ٿي چاچا، سچ هضم ڪرڻ ڏاڍو ڏکيو ٿئي. رمون تون ايڏو سچ ٿو ڳالهائين، هن خوشيء ۾ مان تنهنجي 10% پگهار وڌايان ٿو. ويري. چاچا، مان تنهنجو ڀائٽيو آهيان، هن گهر ۾ ملازم ٿوري آهيان، تون منهنجي پگهار وڌائيندين. پگهار نه وڌاء. منهنجي شاديء جو سوچ. باقي ٻي ڳالهه ٻڌ، هتي اسان وٽ قانون گهڻا اٿئي. ها، هتي اسان وٽ 144 لڳل اٿئي قانون سچ ڳالهائڻ تي. سمجهئي؟ هٿيار کڻڻ تي، شراب پيئڻ تي، جوا کيڏڻ تي، رشوت وٺڻ تي، وياج تي ڪو به قانون اسان جي ملڪ ۾ ناهي بس سچ ڳالهائڻ تي ئي قانون آهي. بس. ته توکي خبر آ؟ چاچا ٻي ڳالهه ٻڌ. ها ٻڌاء. هتي گهتي تي ته وڃي ڏس لاڙڪاڻي ۾ شراب جي گهتي تي صرف نان مسلم کپائن ٿا، وٺڻ وارا اسان جا مسلمان آهن. ائين ٿو لڳي ڄڻ اهي بينظير انڪم سپورٽ جا پئسا ٿا وٺن يا مفت ۾ ڪو لنگر ٿو ورهائجي. ڪو به انهن سان پڇڻ وارو ڪوئي ڪونهي. اڙي چاچا اسان جي ملڪ ۾ هتي اسلام نالي جو رهيو اٿئي. قرآن شريف کي پوء پوتيء ۾ ويڙهي ڪري جو بند ڪري رکيو اٿئون ته عيد تي به ڪوئي به نٿو کولي پڙهي. مون کي قسم آ ڀٽائي سرڪار جو جي اسلام آهي نه ته ان ڪافر ملڪ جاپان ۾ اٿئي جتي جاپان ايمانداري ۾ پهريون نمبر ۽ اسان بيماني ۽ ڪرپشن ۾ پهريون نمبر. ڏس ملڪ جي راز کي هت هل ٿي جهپي باز کي. اڙي رمون ايڏو سچ نه ڳالهاء نڀاڳا، سچ ڳالهائڻ تي 144 قلم لڳي ويندئي. اهو ته مان چوانء ٿو نه چاچا، قلم سچ ڳالهائڻ تي ئي آ. ايڏو سچ هضم ڪرڻ هتي ڏاڍو ڏکيو آ. ها، هاڻي تون ائين ڪر. ها. هتي تون ويهه ڀلي. ها. مان وڃان ٿو اندر ٿوري وري چيلهه ڊگهي ڪيان. وري چيلهه ڊگهي ڪندين؟ ها. چاچا ڳالهه ته ٻڌ. ها. تون به اسان جي سرڪار سڳوريء وانگر سچ ٻڌندي ئي وڃي ننڊ ٿو ڪرين. اڙي ٻيو ڇا ڪيان؟ هي تنهنجي تقريرن سان يا اهي فيس بڪن تي لکڻ سان هي جي عوام سڌري پئي آ ته باقي ڇا؟ عيد نه ملهايون ها ٻي هڪڙي الڳ سان. پوء تون وڃي. ڪو نه سڌرندا بابا ڪو نه سڌرندا اهو سج اولهه کان اڀرندو جڏهن اهي سڌرندا. تنهن ڪري مان به سمهان ٿو وڃي. گوري کائي سمهه ان ڳالهه تي. صحيح ٿو چئين چاچا. تون ويهه ڀلي. صحيح ٿو چئين. ويهه ويهه. جڏهن منهنجي هن الله 1,24,000 پيغمبر موڪليا. امام موڪليا، صحيفا ضميما ۽ ڪتاب موڪليا، اسان وٽ ته قرآن شريف ڪونهي اڙي جڏهن ان جي هدايت تي ڪوئي عمل نٿو ڪري ته مون تي ۽ تو تي ڪير عمل ڪندو؟ هنن سڀني کي انٽرٽينمينٽ کپي، ٽاڄو کپي، هلي آ ڇوڪري ٽاڄو ڪيون هلي آ. آئي آئي ڇا آئي آئي. رمو، تون وري هتي ڇا جي لاء آيو آهين؟ هو چوندا آهن ڪهڙو تنهنجو چاچي جو گهر آهي، چاچي جو گهر آهي ته آيو آهيان نه ڀاء. مان ته هتي ايندم، هر هر ايندم. ائين دنيا اميدن تي قائم آهي، ائين تو مان ڪيئن آسرو پليان، هي هيڏو سارو بلڊنگ جو اسٽريڪچر مان ٻئي ڪنهن جي حوالي ڪيئن ڪيان؟ محل سان آسرو پلي ڇڏ ته ڏاڍو سٺو ٿئي. پوري دنيا ۾ هڪڙو اها بلڊنگ ٿوري آهي، ٻيا گهڻا ئي گهر اٿئي. ٻيا گهر ۾ نٿا اچڻ ڏين ني. ان جو مطلب ڇا ٿيو؟ انهيء جو مطلب ڇا ٿيو؟ انهيء جو مطلب؟ ها. انهيء جو مطلب ته مان آسرو جي چئين ته ڪيان نه ڏس ائين نه ڪر نه تون منهنجي سوٽ سڳوري آن. مون توکي پهريان به منع ڪيو هو نه ۽ مان اڄ به توکي منع ٿي ڪيان ته مان توسان شادي ڪونه ڪندس. مسئلو ڇا آهي؟ مون ۾ ڪهڙو ٽيڪنيڪل مسئلو آ؟ مان دونهون ڇڏيندو آهيان. بات مان بجري ايندي آ. جيڪو سمجهڻو اٿنئي وڃي سمجهه. پوء اهو. صاحب اچي ويو، صاحب اچي ويو، صاحب اچي ويو، پري ٿيو، صاحب اچي ويو. معنيٰ جاتي کير اتي ملو ميان. پيرل تون؟ ها زيبي صاحبه مان اهو ثابت پيو ڪري ڏيکارڻ چاهيان ته پرسنلٽي ۾ هي توهان جو نوڪر ايترو مٿي آ جو اهڙا فورٿ ڪلاس عاشق انهي اڳيان ڪجهه به ناهن. توهان يقين ڪيو، مان جيڪڏهن ٻاهر وڃان، توهان انهن کي چئو ته هي نوڪر آ، ڪو يقين نه ڪندو. هي جيڪڏهن مرسڊيز مان لهي، ماڻهو چوندا ڪچرو ڍوئيندو آ. هيڏي اچ، ڳالهه ٻڌ منهنجي. هتي هتي هاڻي هتي ئي. زيبي، او سوٽ سڳوري، ائين ڊائريڪٽ هن عاشق جي دل تي بلڊوزر نه هلاء. منهنجي دل پٿر جي نه ٿئي، رٻڙ جو رانديڪو آ، ڦسي نه پوي. تنهنجي رڳو دل رٻڙ جي نه، تنهنجو سڄو ٻوٿ ئي رٻڙ جو آ. جيڪڏهن اها ڳالهه آهي ته ٻڌي ڇڏيو، اڄ مون فيصلو ڪري ڇڏيو آهي. ادا فيصلو ٿي ويو، پري ٿي پوء شادي ٿئي ته سوٽ آ نه منهنجي. آء تون نوڪر پرگهلو اچي سڌي. توسان نه. باقي. پر مان شادي ڪندس ته پيرل سان. هو اها خبر مون کي ڏاڍي دير سان پئي اها خبر مون کي ڏاڍي دير سان پئي. او سهڻا تون جو ملي. او سهڻا تون جو ملي او مون کي پيار مليو. ملي تو سان دل کي قرار مليو او قرار مليو هو مون کي پيار مليو او سهڻا تون جو ملي او مون کي پيار مليو. سهڻي صورت وارا سهڻا سڄڻ. سهڻي صورت وارا سهڻا سڄڻ. ڏسي توکي منهنجا نيڻ ٺرن. اچي روح کي راحت پيارا پرين اچي روح کي راحت پيارا پرين اهي ناز نوان نوان پئي ٿي ڪرين او پئي ٿي ڪرين. او سهڻا تون جو ملي هو مون کي پيار مليو. ملي تو سان دل کي قرار مليو. او قرار مليو او مون کي پيار مليو. او سهڻا تون جو ملي او مون کي پيار مليو. هم چلي اس جهان سي دل اٺ گيا يهان سي. پري ٿي مون کان. هي ڀلا پيٽرول سان سي اين جي تي ڪيئن اچي وئي آهين؟ منهنجو ڪم ٿي ويو. ها؟ ڪهڙو ڪم تنهنجو؟ مون کي رمون کي ڀڄائڻو هو، سو ڀڄي ويو، باقي اجايا تون خواب نه ڏس. پوء اهو تنهنجو ڪم ته ٿي ويو، اسان جو ڪم ڇا ٿيندو؟ مون چيو نه منهنجو ڪم ٿي ويو، مون کي رمون کي ڀڄائڻو هيو، تڏهن اهو ناٽڪ ڪيو هيو مون. الله اڪبر. ها. ها. توڏي ڏوهه ئي ناهي. هي سڄي دنيا ائين ئي ڪندي آ غريب سان بابا. غريب جو ڪم پوندو هو ته ڪوئي ان کي اهميت نه ڏيندو هو. باقي غريب ۾ جيڪڏهن ڪنهن جو ڪم پوندو ان کي گهرائيندا، مٿي تي هٿ رکندا، ان کي لارا لپا ڏيندا، ان کان پوء استعمال ڪري ٽشو پيپر دٻي وانگر ڦري ڪندا. ڳالهه ٻڌ. توکي جيڪو سمجهڻو آهي سمجهه پر اوقات ۾ رهو، تون نوڪر آهين هن گهر جو. مان نوڪر آهيان؟ ها. اوقات مان نڪري به ته ويو هوس نه مان. ها، منهنجو به دماغ خراب هو، مان اوقات مان نڪري ويس، ڇو مون سان ڪوئي پيار ڪندو؟ غريب جو ڀاء ڪوئي به ڪونهي ڪو. اهي سڀ رشتا، ناتا، پيار، احساس، محبت سڀ بڪواس آ، جيڪو ڪجهه به آهي پئسو آ. اڙي مني ڀاء. ميڪس ته ميئر گو. او ڀاء ڪير آن؟ هيٺ ڇو ويٺو آن؟ تباهه آهيان ڀاء. پيرل آ تنهنجو نوڪر اوقات مان نڪري ويو مانء بابا. اڙي ها جائي هيڏي. ها. اهو واقعي تون پنهنجي اوقات کان هي مٿي ڪپڙا پاتا آهن. اهو ڪيئن؟ هٿ ڪهڙو ته ٻڌايانء. ها. اتي ئي بيٺو هججانء، هيڏي هوڏي چرجانء نه. ها. بابو ٿجانء. هو جيڪي ڪريم بخش کي پئسا ڏيڻا هيا نه. ها. اتي ئي بيهه نه. اتي ئي بيهه ڏس بابو ٿي. ها. او ڪريم بخش وارا پئسا جو کنيون پيو وڃان نه. ها. ته مانجا ائين لڱ ڪرن پيا. اکين مان جو ائين صفا ائين تارا ڳاڙها ٿي ويا. مان چيو سڄي زندگي ڪتي واري گذاري آ. اڄ مان چيو اهي پئسا اهي زندگي ۾ اهڙا پئسا اڳ ۾ ڏٺا به نه هئا. مان چيو ته اڄ باقاعدي غريب زندگي جيئندو ويومانء. ٿورا پئسا کٽي پيا ان ڪري پينٽ ٻي وتي. سجاد سومري کان هي فل سوٽ وتومانء. ان کي به پئسا ڪم ۾ آ ڏنامانس وٺي آيو ته مان هاڻي ڏس سچ ڳالهايو ته مان بابو ٿي. اڙي هيڏي. ها. منهنجا پئسا. بابا بابا. تون. بابا بابا. کپائي. بابا ڇا ڪيان ڇا ڪيان بابا. هيڏي. توکي منهنجا پئسا ڇو؟ اڙي منهنجا پئسا ڪي حرام جا هيا ڇا ڙي؟ هونء ڪهڙا حلال ٿي بابا. بيروڪريٽ جو پئسو حلال جو هوندو ئي ناهي. اهو کوڙو ئي نٿو لڳي بلڪه نثار کوڙو ئي نٿو لڳي قرآن. مان ٿو چوان مان ٿو چوان هاڻي هي ڪپڙا هي واپس ڪري ۽ منهنجا پئسا وٺي آ ڙي نه ته هن نوڪريء کان جواب اٿئي. ابا بابا منهنجا ٻچا اٿئي منهنجا ٻچا درپدر ٿي اٿئي نه ڪر نوڪري مان نه ڪڍ. اڙي نڀاڳا هيڏڙي ڳالهه ته ٻڌ هي شادي ئي ڪونه ڪئي اٿئي ڙي ٻچا ڪڏهن آئي ٻچا ڪڏهن آئي. تون رڳو شادي ڪرائي ٻچا مون کان وٺ. مان ٿو چوانء هاڻي جو هاڻي هي ڪپڙا واپس ڪر ۽ مون واري دوست ڪريم بخش کي وڃي پئسا ڏئي آ. نه ته مون کان برو ڪوئي نه ٿيندئي، مون کان برو. مان وڃان ٿو سائين، مان وڃان ٿو. سڀ موٽائي ڏيانس ڪپڙا، سڀ. سڀ. گنجي به موٽائي ڏيانس. هائو ڙي هائو. اڙي ڇا ڪيان؟ چاچا چڱو موڪلائڻي ناهي، مان هلان ٿو ڳوٺ. ڇا ٿيو؟ ڇا ٿيندو چاچا؟ تنهنجي ڪوشش منهنجي ڪاوش معنيٰ زيبي مڃي ئي نٿي پوء مان لائون ڇا ڀت نوان لهندس ڇا؟ نٿي مڃي نه. اڙي نڀاڳا دنيا اڙي اميدن تي قائم آ نڀاڳا تون ڇو ٿو دل هارائين؟ مان زيبيء سان ڳالهائيندس ۽ چوندومانس اڙي متان به مڃي وڃي. هاڻي ڇا ڳالهائينديس چاچا؟ هوء اسان واري نوڪر پيروء سان ٿي پيار ڪري با. ها؟ نه چئو ته اهو ڪوڙ آ. اهو سچ آ چاچا. هيڏي ٿي پي لائيٽ ڪونهي چاچي جو ته پٽ ئي ناهي يار تون. او چاچا ٻيو ڪو هاڻي مان ڇا چوان. اهو ئي روئڻ روئان ٿو ڀاء. نياڻي ٻار تي ڏٺو ئي ڪونه توجه ئي نه ڏنئي مان ڇا ڪيان ري. اڙي نڀاڳا آخر تون ڇا ڏٺو اهڙو؟ مان منهنجي سامهون زيبيء پيرل کي ڪن ۾ ڪجهه چيو. وڏي پيار سان چيائينس. ايڏي پيار سان چيائين جو منهنجي دل جا چار ٽڪر ٿي ويا. پوء مان پنهنجي گنهگار اکين سان انهن کي پيار جا پينگهه لڏندي ڏٺو. هائو، هائو، هائو. ايڏي ايڏي. لک لعنت هجئي منهن ۾. هنن کي تون پيار جا پيچ پائيندي ڏٺو، توکي غيرت نه آئي؟ نه هاڻي بيغيرت ٿي آئون. ٻيو ڪو رستو به ته ڪونهي نه چاچا. تنهنجي چئي تي مان عشق نچايم، رنگ رچايم، پاڻ نچايم، پر زيبيء اڪ ئي هڪ ئي ٻوٿ وڃي ڪونر ۾ لڳو ڙي. اڙي پيرو دلگير نه ٿي، دلگير نه ٿي، هن کي مان وري به آخري دفعو سمجهائيندس ۽ صفا هڪ هڪاڻي ڪندومانس هاڻي هڪ هڪاڻي. ڪهڙي هڪ هڪاڻي ڪندين ابا، سڄي عمر آفيس ۾ پئسا ڪمائڻ ۾ لڳيو پئين، نياڻي ٻار ڏي ڌيان نه ڏنوئي، ائين ته ٿيندو ئي نه ابا. اڙي مان هن کي آزادي ڏني آ، گهمڻ جي، ڦرڻ جي، لکڻ جي، پڙهڻ جي. مان کي اميد اهي ته هو منهنجو ڪڏهن به چيو نه موٽائيندي. چيو نه موٽائيندي نه ڌيء. ها بابا. بابا مون کي ٿورو ڪم هيو. افسار جي گهر وڃڻو هيو. هاڻي وڃان ٿي پنجن منٽن کان پوء اچي ويندس. ها ڌيء تون وڃ. ٺيڪ آهي بابا. ڏس ڪيڏي خوش آ، ڪيئن ٿي وڃي. سوٽ تڪڙي موٽجانء، پڻهين کي ڳالهائڻو آ ٿورو. اها به مان همت ڪئي هوستائين تون ته. ڪيڏي خوش خوش وئي. وڏي خوش خوش وئي. اهو هاڻي ئي نه ڳالهائي سگهيس پوء ڇا ڳالهائينديس چاچا. اڃا چئي ٿو مان آسرو ڪيان. اڙي مان چيومانء نه ته فڪر نه ڪر. تون فڪر نه ڪر بس. ها. ها. مان فڪر نه ڪيان. مان ڪيئن ڪيان؟ مان ڪيان ڇا اهو ٻڌاء. تون ذڪر ڪر پٽ. ذڪر الله اڪبر الله اڪبر. ها. آيو اٿئي. ڀلا هن سان ئي ڳالهاء ڀلا. صاحب هڪڙو منٽ هيڏي ايندو معذرت سان هڪڙو منٽ. ڪيڏانهن ڇو وٺي ويو؟ هي ماري بيعزتي ڪرڻ کان پوء هن کي به سني بوء مان ڪڍي ويو. اڙي نه نه هي پريشان آ ويچارو. صاحب هي ته رڳو پريشان آ پر مان پريشان سان گڏ حيران به آهيان. ڇو ڀلا؟ بس بابا غريب جي ڪاٿي به عزت ڪونهي ڪا تهان به ڪپڙا لارائي ڇڏيا ۽ اسان کي گهر ۾ ٻيو ماڻهو به لفٽ نٿو ڪرائي. هڪڙو منٽ ترس تون هيڏي وٺي وئين نه تون هيڏي به اچ نه. ڀائٽيو مان آهيان هي نوڪر ڏي ڇو ٿو وڃين. هن سان ڳالهاء ڀلا هن سان همت نه اٿئي. اڙي ها هيڏي آ. اها ڳالهه پڇيس. اڙي نڀاڳا هيڏي آ. بابا ڇا ڪيم وري ها. ها ها. ٻڌ ڙي هي تون زيبيء کي ڪيئن ورغلايو آ ڙي؟ ڪيئن ڪيئن؟ مان نه ورغلايو مان ته پاڻ ماحول ٺاهي پئي آس. ڇا مطلب؟ بابا سچي ڳالهه اها آهي مان غريب آهيان نه جاڏا ڪاڻا پادر ٿو ڪمان. هن هن جي هيانء تي مڱ ڏيڻ جي لاء مون سان پلان ٺاهيو ته هن کي ساڙائڻو آ. هي سڙي جڏهن هليو ويو، هن ماما به هٿ ڪڍيو. ها ڙي حيدر، ڙي ڙي حيدر قادري. معنيٰ. حيدر قادري. اڙي چپ ته ڪر. حيدر. توسان به ڊرامو ڪري وئي. توسان به ڊرامو ڪري وئي. ڪريس. ڀلا ڳالهه ٻڌ، قادرين سان رشتيداري ڪئي ٿي يا؟ نه ڍڳي وٺڻي هن. رشتيداري نه ڍڳي وٺڻي آ. ڍڳي ڪونهي هلي ته ڍڳو هل. هل هل. To be continue to be continue. توسان به ڊرامو. سائين مان سان ڊرامو ڪري وئي. يقين ڪيو نه مان سوچان ٿو ته غريب آهيان نوڪر آهيان توهان جي سيٺ جي ڌيء آ ته هاڻي مون کي ٻڌاء مان سان ڪيئن لفٽ مون کي ڪرائي ٿي. ٻيلي جي خواب ۾ ڇڇڙا ڙي. ڇڇڙا نه سڄي ڇيلي سڄي ڇيلي اچئي ٿي هاڻي ڳالهائجانس اچئي ٿي اويا اويا. السلام عليڪم بابا. وعليڪم السلام وعليڪم السلام. او پيء سائين. ها بابو هي اٿئي. بابا هي مون سان گڏ يونيورسٽي ۾ پڙهندو آهي. اڇا ايترو ننڍڙو. مان ڇا ڪيان پوء؟ بابا اسان به نه نڪاح ڪري ڇڏيو آهي. انا لله انا لله و انا اليه راجعون السلام عليڪم يا اهل القبور. وعليڪم السلام. ڇا ڪيئي؟ بابا ڇا وري ڇا ڪيو؟ ڪو غلط قدم ٿوري ڪيو اٿم، نڪاح ئي ڪيو اٿم. توهان جو ڇا مقصد هيو ته مان هنن مشڪرن سان شادي ڪيان؟ سوال ئي پيدا ڪونه ٿو ٿئي. بابا زندگي منهنجي آهي ته مرضي به مان پنهنجي هلائيندم نه. اهو ته ٺيڪ آ ڌيء، تنهنجي راضپي ۾ منهنجي رضامندي آ، پر مون کي ته ٻڌائين ها نه، مان به ته نڪاح ۾ ويهان ها نه. بابا توهان کي پنهنجي هنن مشڪري مائٽي جي ڳڻتي هئي نه، مون سمجهو ته توهان نه مڃيو، انهي ڪري مون بغير ٻڌائي اهو قدم کڻي ڇڏيو. هي ٻرانگ ته وڏي پاتي اٿئي، پر هاڻي هنن کي ڪيئن هوش ۾ آڻيندينء ها؟ بابا سولي ڳالهه آهي، اجهو هوش ۾ ٿي آڻيان. ها؟ ها. اتي ئي ها ڀلي اچ. ها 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 صحيح آ اتي صحيح آ صحيح آ واهه جي جوڙي آ بابا واهه جي جوڙي آ پرتي ٿي واهه جي جوڙي آ بابا هيڏي اچ هيڏي اچ واهه جي جوڙي آ هتي بي هتي بي هتي بي واهه جي جوڙي آ فوٽو ٿيندو هڪڙو فوٽو ٿيندو بي فوٽو ٿيندو ٽرچڪ. هاڻي هي سڀاڻي اخبار ۾ فوٽو لڳندو، ميان شال محمد جي ميلي ۾ ٻه ڀاء ڀيڻ گم ٿي ويا. بيهو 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 اڙي مون کي به ڪا ڪن ۾ ڦوڪ هڻ ته مان به ٿو اٿان. توکي پادر سنگهائبو. تون ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ. مون کي به ڪجهه چئو نه. مان چوان ٿي نه. ٻڌاء نه. تون سڌو ڳوٺ وڃ. ڇو ته تنهنجي ماء تنهنجي لاء سيرا پئي ڳائي. تنهنجي شادي ٻڌائي ڪنهن سان پئي ٿئي؟ ڪنهن سان؟ تنهنجي ماسات جهليء سان. جهليء سان؟ ها. چاچا ماشاء الله. مان هلان ٿو. I am going two سڌو ماء ڳوٺ because ماء ماسات جهلي is waiting for لوڙهي جي صفا در تي. هتي ڪجهه به ڪونه ٿيو. الچپ من الماٺ والنڪاح النساء الڪبوتري الڪبوتر. ڪينسل برخاست برخاست. الدرس الثاني عشر غيرتن و برڪتن صفا بي غيرتن. خلاص خلاص خلاص. عزت کڻي وڃتن. طريق طريق طريق. طريق خلاص خلاص. صدق الله العظيم. هاڻي مان هتي بيهان جا وڃان؟ نه نه تون هاڻي هل هتان. اوڪي الله حافظ. الله حافظ باء ابا باء. چنگچي تي وڃجانء چنگچي تي. صاحب سڀ ته هليا ويا اسان لاء ڇا حڪم آ ڀلا. پٽ تون نوڪر آن نوڪر ٿي رهو ٻيو ڇا ٿيندو نوڪر آن پٽ ها. بابا هي پڙهيل لکيل ۽ سٺو انسان آ هن کي پرموشن ته ملڻ گهرجي. پروموشن هاڻي وري هي چوندو منهنجي پگهار وڌايو. نه بابا وڌايو نه بلڪه بند ڪيو. ها. اهو ڀلا عذاب ڪيئن ڪيريو اسان جي مٿان؟ پگهار به اسان جي بند ڇو؟ تون لائق ئي نه جي آهين نه. بس هي جيڪا جنگ هلي ٿي نه دنيا ۾، مالڪ هيڏي به اگهڙو ميزان ڇڏ. ڪم جي دنيا نه رهي آ اسان جي يار. بابا. جاتا ڪاتا پير اسان. بابا مون هڪڙو فيصلو ڪيو آهي جي اوهان ناراض نه ٿيو ته مان هڪ ڳالهه چوان ٿا. نه نه ڌيء مان توکان اڳ ۾ ڪڏهن ناراض ٿيو آهيان؟ تون رات کي ڏينهن ڪر، ڏينهن کي رات ڪر. اڇي کي ڪارو ڪر، ڪاري کي اڇو ڪر. مان تنهنجي آڏو پڇندو آهيان، جيڪو تنهنجي مرضي آهي اهو ٻڌاء. بابا، ڳالهه اها آهي ته مون ان ڇوڪريء سان شادي نه ڪئي هئي. ها؟ ها، مون کي سوٽ کي ڀڄائڻو هو نه، ان ڪري اهو ڊرامو ڪرڻ لاء هن کي وٺي آئي هيس هتي. ائي ڌيء، تون پنهنجي سوٽ مان ايڏو ڪڪ هئينء؟ پوء ٻڌ، اسان جي پگهار خير ۾ به بند ڪرين. ها، هاڻي ڪرندو تنهنجي مٿان بم. ها. ها. الائي ڪيئن ڀلا ڇا جي ڪري اهو؟ بابا دراصل ڳالهه اها آهي ته مان ماسات سان شادي ڪرڻ نه پئي چاهيم نه سوٽ سان شادي ڪرڻ پئي چاهيم نه ئي مون کي يونيورسٽي ۾ ڪو اهڙو ڇوڪرو مليو. بابا اڄڪلهه نه سڀ مطلبي آهن. دنيا مان نه سچائي سڀ ڪجهه موڪلايو آهي. بابا اصل پيار آهي نه ته اهو سادگي ۾ ئي آهي. جي مان توهان کي هڪ ڳالهه چوان ته توهان مڃو ته مون کي ڏاڍي خوشي ٿيندي بابا. بلڪل، اڳ ۾ ڪڏهن مان تنهنجي ڳالهه موٽائي آ؟ هاڻي به تنهنجي ڳالهه منهنجي اکين تي. چئي ڏي تون، ها چئي ڏي. بابا ڳالهه اها آهي ته مان نه پيرل سان شادي ڪرڻ ٿي. ها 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 نه خواب آ. خواب آ مان اهڙا ٽي چار دفعا خواب ڏٺا آهن پوء اٿندو آهيان ته ڦڙ سان ستو پيو هوندو آهيان. هي خواب آ مون کي خبر آ مان کي چنبو ٿو هڻي مون کي چنبو ٿو هڻي چنبو ٿو هڻي مون کي. نه هي سچ آ هي سچ آ. سچي ٿي چوان الله جي قسم سچي ٿي چوان مان توسان شادي ڪندم ۽ ها ڳالهه ٻڌي ڇڏ اڄ تنهنجي گهر واري نوڪري ختم بابا هن کي نه ڪا سٺي جاب وٺي ڏجو. ها صحيح آ نه بابا. جيڪا تنهنجي مرضي اسان جي ڪهڙي مجال آ ڀا تنهنجي آڏو پڇون. ڀلاڙي ڀاڳ ڪيو قادري قلندر مان. او سهڻا تون جو ملي او مون کي پيار مليو. ملي تو سان دل کي قرار مليو او قرار مليو هو مون کي پيار مليو.